بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەقسامۇل لۇزۇمى دەيدۇ. بۇ لازىمنىڭكى قىسىملىرى. يۇقىرىقى دەرسىمىزنىڭ داۋامىغا ئۇلاپ، شۇ داۋاملاشتۇرۇپ كېتىمىز، ئىنشائاللا. ئەقسامۇل لۇزۇمى دەيدۇ. بۇ لۇزۇمنىڭ قىسىملىرى. بۇ لۇزۇم، لازىم دېگەن گەپ، ئىلتىزام دېگەن ئىبارەت. بۇ بىر نەچچە قىسىم بولغاندا، ئۇنىڭغا قارىغاندا. ينقسم اللزوم باعتبار المحل الذي يقع فيه إلى ثلاثة أقسام. تەقسىم تاپىدۇ بۇ لۇزۇم. ئۇ لۇزۇمچۇ چۈشكەن ئورۇننىڭ ئېتىبارى بىلەن ئۈچكە تەقسىم تاپىدۇ دەيدۇ. نەدە چۈشىدۇ زادى بۇ لۇزۇم؟ ئەقىلدە چۈشەمدۇ؟ خارىجمۇ؟ ياكى ھەم ئەقىل ھەم خارىج بىراقلىمۇ؟ دېگەندەك، مۇشۇ لۇزۇم چۈشكەن ئورۇننىڭ ئېتىبارى بىلەن، مەھەل ئېتىبارى بىلەن ئۈچكە تەقسىم تاپىدۇ دەيدۇ. بىرىنچى، لزوم في الذهن، زېھنى چۈشىدۇ. لزوم في الذهن وهو الذي لا يتحقق إلا في الذهن، كلزوم البصر للعمى ولزوم الحركة للسكون. مەسىلەن، لزوم في الذهن دېگەن زېھىندە، ئەقىلدە لازىم كېلىش. قانداق دېسە، ئۇ مەۋجۇت بولمايدۇ، پەقەت زېھىندە مەۋجۇت بولىدۇ زادى. خۇددى بىر كۆرگەن ئادەمنىڭكى بەسەرنىڭ لازىمىغا ئوخشاش ئەمانى. مەسىلەن، بىر ئادەم كۆرىدىكەن، كۆز كۆرۈپتۇ، كۆز ئېچىلىپتۇ، كۆرەلەيدىغان بوپتۇ دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ ئادەم ئەماكەنمۇ دەيمەن مۇندىن بۇرۇن، كۆرەلمەيدىكەنمۇ دەيمەن دېگەننى لازىم تۇتىدۇ. ئەمەلىيەتتە بۇ، ئەمەلىيەتتە لازىم تۇتامدۇ؟ ياق، بۇ كۆرۈش بىلەن كۆرمەسلىكنىڭ ئارىسىدا قارىمۇ قارشىلىق بار. بىر تاناپى، تازادلىق بار-دە، زىتلىق بار. ئەمما زېھنىدا بىر ئادەم شۇنداقلىكىنلا كۆرىدۇ دېگەن گەپلەرنىڭ ئۆزى دەرھاللىكىنلا كۆرمەسلىكنى تەسەۋۋۇر قىلىدۇ. دە ئادەمنىكى. بىر ئادەم مەسىلەن، بىر شۇنداق بىر ھالىتى، بىر كېسەل، مەسىلەن، شۇنداق بىر ئادەمنى كۆرسە، دەرھاللىكىنلا ئۇ ئادەمنىڭ سىھھەتلىكى دەرھاللا زېھنىمىزدە، دەرھال زېھنىمىزغا لازىم كېلىدۇ-دە. بۇ ئادەم نېمە مۇشۇنداق مۇشۇ كۈنگە كېلىپ قالغاندۇ، قانداق بولۇپ، مۇنداق بىر ئۇسقان، بىر سۆڭەك بولۇپ قالغاندۇ، بەك نېمە قىلىپ كېتىپ قاپتۇ، بەك كېسەل چىرماپ كېتىپ قاپتۇ. ئەسلى بۇ ئادەم ساقكەنمۇ دەيمەن، ئەسلى بۇنداق، بۇنداقمۇ ئەمەس ئوغىدى، دەپ دەرھاللىكىنلا ئۇنى ئىبرەت ئېلىپ، ئۇنىڭ شىپالىق بىر دۇئا قىلىپ، بىر ئىچىمىز ئاغرىتقۇسى كېلىدۇ، مەسىلەن، ئادەمنىڭ. بولمىسا ئۇ ھالەت بىلەن بۇ ھالەتنىڭكى، ساغلام ھالەت بىلەن ئۇ كېسەل ھالەتنىڭ ئارىلىقىچۇ خارىجدا تاناپى بار. پەقەت زېھىندە لازىم كېلىدۇ. شۇنداق بۇ ئادەمنىڭ شۇ ھالىتىنى كۆرۈپلىكىنلا ئەسلى ھالىتى دەرھاللا زېھنىمىزدا شۇ لازىم كېلىدۇ. مەسىلەن، ھەرىكەتنىڭ لازىم بولسا سۈكۈننى، بىر نەرسە پىقىراۋەرسە، مېڭىۋەرسە، ئۇنىڭ تۇرۇش ۋاقتىنىڭ بارلىقىنى، ئۇنىڭ بىر نىھايىتىنىڭ بارلىقى لازىم كېلىدۇ. قاچان توختار بۇ؟ قانچە ۋاقىت قالغاندۇ بۇنىڭ تۇرۇشىغا دېگەندەك، مەسىلەن. بۇ ھەممىنى بىر ۋاقىتتا توختايدۇ بۇ دېگەنگە ئوخشاش. بۇ ھەرىكەتنىڭكى لازىم ئوخشاش سۈكۈننى، بىر نەرسىنىڭ توختاشنى. نەدە بۇ؟ زېھنىدا. بولمىسا، ئەگەر زېھىندە بولمىسا، خارىجدا لازىم كېلەمدۇ؟ ياق. ھەرىكەت بىلەن سۈكۈننىڭ ئارىسىدا خارىجدا بىر نېمە بار، بىر نېمە بار، تاناپىلىق بار، زىتلىق بار-دە بۇ. ھەي، بۇ لزوم في الذهن مۇشۇنداق. لزوم في الخارج، ئىككىنچىسى ئەمدى. لزوم في الخارج. كلزوم السواد للغراب والبياض للثلج، فإنه في الخارج فقط، ويجوز في الذهن وجود غراب أبيض في الخارج، وثلج، وثلج أحمر، مەسىلەن. ئىككىنچى، خارىجدىكى لازىملىق. خۇددى بىر قارا دېگەنلىكنىڭكى لازىم كەلگەن ئوخشاش قاغا ئۈچۈن. شۇنداق قارا دېگەن گەپلەرنى ئويلاپ بولغۇچە ئارىلىقتا، نېمە بولىدۇ بۇ؟ بۇ قاغا تېپىلىدىغانلىقىنى. يا بۇ نېمە قىلىپ، يا بۇ قاغىنى، قارىلىقنى كۆرۈپلىكىنلا، بۇ قاغىغا ئوخشايدۇ، قاغىدەك بىر نەرسە ئىكەن دەيمىز-دە، مەسىلەن. بۇ ئەمەلىيەتتە شۇنداق كۆرۈپلىكىنلا، بۇ ئەقىلدە ئەمەس، ھەم بۇ زېھىندە ئەمەس. بۇ ئەمەلىيەتتە زادى بۇ قارا دېگەن گەپ زادى قاغا تېپىلىدىغانلىقى. ۋە ئاقلىقنىڭكى لازىملىقىغا ئوخشاش نېمىنى؟ قارنى، سەلجى. چوقۇم بۇ ئەمەلىيەتتە شۇنداق. خارىجدا دېدى. قارا دەپ بولغۇچە بىر ئادەممۇ بىر قارىغا ئوخشىتىپ قاپ قالىمىز بىر نەرسىنى. ئاق دەپ بولغۇچە سۈتكە ياكى پاختىغا يا قارغا ئوخشىتىپ قالغان بىر ئىش بار. ئەمەلىيەتتە، بۇ زېھىندە ئەمەس. شۇ زېھىندە باشقا ئۇ نېمە، ئاق قارىنىڭ بولۇپ قېلىشى مۇمكىن ئۇ. ئۇ قارىنىڭ ھەممىسى قارا بولۇپ كېتىشى ناتايىن دۇنيانىڭ ھەممىدە. نۇرغۇن يەردە، مەسىلەن، ئاپئاق قارىنى كۆرمىسەكمۇ، ئەمما ئالىۋالداق مانداق قارىنى كۆردۇق. بىزنىڭ يۇرتلىرىمىزدا قاپقارا قارىنى كۆرگەن بىلەن. بەلكىم ئۇ ئالىۋالداق ئالا قارا بارغان يەردە، مەسىلەن، ئاق قارىلا بولۇپ قېلىشى مۇمكىن ياكى ئۇنىڭدىن باشقا رەڭلىك قارىلا بولۇپ قېلىشى مۇمكىن. زېھنەن، ئۇنىڭ بولۇپ قېلىشى دۇرۇس. زېھىندىچۇ، ويجوز في الذهن وجود غراب أبيض في الخارج. زېھنىمىزدە، ئاق قارىنىڭ ۋۇجۇد، مەۋجۇت بولۇپ قېلىشى مۇمكىن سىرتى، مۇشۇ رېئاللىق دۇنيادا. ۋە نېمىنىڭكى، ۋە قىزىل قارنىڭ، مەسىلەن، بولۇپ قېلىش، بۇمۇ دۇرۇس زېھنىدا. ئۇ قار دەپ بولغۇچە ھەممىسىچۇ نېمە بولۇپ كەتمەيدۇ؟ ئاق بولۇپ كەتمەيدۇ دەيدۇ. ئۇ قىزىل بولۇپ قېلىشى مۇمكىن زېھنىدا. شۇ ۋەجىدىن بۇ بەيازلىق دېگەن گەپنىڭ ئۆزى ئاقچۇ خارىج لازىم كېلىدۇ دەيدۇ. مۇنداق لزوم في الخارج. مەھەل ئېتىبارى بىلەن بۇ لزومىيەت يا زېھىندە لازىم كېلىدۇ، ياكى خارىجدا، ياكى ئۈچىنچىسى لزوم في الذهن والخارج، كلزوم الزوجية الأربعة وشجاعة الأسد. بۇ خىل لزومىيەت نەدە؟ ھەم زېھنىدا ۋە ھەم خارىجدا لازىم كەلگەن ئوخشاش. خۇددى بىر جۈپ دېگەن نەرسىنىڭكى تۆتنى لازىم كەلگەن ئوخشاش. ئەمەلىيەتتە قاراپ باقساقمۇ، زادى تۆت نەرسىنى، تۆت تال قەلەمنى ئالدىمىزغا قويساقمۇ، زادى بىر ئىككىدىن، ئىككىدىن لېكىنلا جۈپ-جۈپ بىلەن ئايرىلغىلى بولىدىكەن. ئەمەلىيەتتىمۇ شۇ شۇنداق، زادى بىر زەۋجىيەت لازىم خارىجدا. زېھنىمىزدە ئويلىساقمۇ، زادى بۇ، زەۋجىيەتنى لازىم تۇتىدىكەن. زەۋجىيەت دەرھال زېھنىمىزگە يۈگۈرۈپلا كېلىدىكەن. شۇجائەتكە ئوخشاش، شۇجائەتنى لازىم ئوخشاش. ئەسەدنى شۇجائەت دەپ بولغۇچە، جىق نەرسىنى ئويلاپ باقىمىز. ۋوي، باتۇرمىدۇ، ماۋۇ باتۇرمىدۇ، بۇ كۈچلۈكمىدۇ، ئۇ كۈچلۈكمىدۇ دەپ. قاراپ باقساق، ھەممىدىن بەك قاراغى بۇ شۇجائەتنى لازىم ئوخشاش. ئەسەدنى يولۋاستىن شۇجائەت باشقىچىراق. ئەمەلىيەتتىمۇ شۇ، خارىجدىمۇ. قاراپ باقساق، ھازىر رېئاللىق دۇنيادىمۇ شۇنىڭ نەقەدەر كۈچلۈك ئىكەنلىكىنى، باتۇر ئىكەنلىكىنى كۆرىمىز. ئۆزى نەچچە ھەسسە يوغان، شۇنداق كۈچتۈڭگۈر ھايۋانلار بىلەنمۇ تۇتۇشۇپ، ئۇلارنى، تالان-تاراج قىلىۋاتقانلىقىنى كۆرىمىز. ۋە زېھنىمىزدىمۇ شۇ شۇنداق. زادى مۇشۇنىڭكى شۇجائەتنىڭ ئاشۇنىڭغا مەنسۇپ، ئاشۇنىڭ تېپىلغانلىقىنى كۆرىمىز. دېمەك، مۇنداق زېھنىدا ۋە خارىجدا لازىم كېلىدۇ دەيدۇ. وينقسم اللزوم باعتبار الوضوح والخفاء إلى قسمين. ئەمما يەردىكى يۇقىرىقى لۇزۇم نېمە ئېتىبار بىلەن بولغان بۇ دېسە، مەھەل، ئۇنىڭدىكى چۈشىدىغان، مەھەل ئېتىبار بىلەن ئۈچ قىسىم بولغان. لزوم في الذهن، لزوم في الخارج، لزوم في الذهن والخارج. ئەمما ئۇنىڭچۇ دېسە، ئاشۇ لۇزۇمىيەتنىڭكى ۋۇدۇھ ۋەل خافا ئېتىبارى بىلەن بولغان لۇزۇم ئىككىگە تەقسىم بولىدۇ. ۋۇدۇھ ۋەل خافا. لازم غير بين. وينقسم اللزوم باعتبار الوضوح والخفاء إلى قسمين: لازم غير بين، وهو الذي يحتاج في إثبات لزومه لغيره إلى دليل، كلزوم الحدوث العالم. لازىمكى، ئۇ لازىم بىر ئاز پىكىر يۈرگۈزۈشكە توغرا كېلىدۇ. روشەن ئەمەس، بەدىھىي ئەمەس. كى موھتاج بولىدۇ بۇچۇ، ئۇنىڭ لۇزۇمىيىتىنى ئىسپاتلاشقا ھاجەت چۈشۈپ قېلىپ قالىدۇ-دە، ئۇنىڭ باشقىسىغا، بىر دەلىلغا. ئۇنىڭ لازىم ئىكەنلىكىنى باشقىلارغا، ئۆزىنىڭ مەلزۇمىغا ئۇنىڭكى لازىم ئىكەنلىكىنى ئىسپاتلاشقىچۇ بىر دەلىلغا ھاجەت چۈشىدۇ. بۇ لازىم غەيرىي بەيين، روشەن بولمىغان لازىم دەيدۇ. ھادىسنىڭ لازىمىغا ئوخشاش ئالەم ئۈچۈن. ئەگەر بۇ لازىم بەيين بولۇپ قېلىپ قالسا، دۇنيادا ھېچقانداق بىر دىنسىز، ھېچقانداق بىر مۇلھىد، ھېچقانداق بىر كاپىر قالمىغان بولاتتى. شۇ لازىم غەيرىي بەيين بولغاچقا، دۇنيا نوپۇسىنىڭ تەڭدىن تولىسى ئاساسەن نېمە، بىزنىڭ ئەكسىچىل سەپتە، دىنىمىزنىڭكى قارشى سېپىدە. دېمەك، بۇ لازىم غەيرىي بەيين دېمەكچى بۇ. ئەمما ئىككىنچىسى لازىمۇن بەييىنۇن. وهو الذي لا يحتاج في إثبات لزومه لغيره إلى دليل، كلزوم المكر للثعلب والشجاعة للأسد. لازىم بەيىن، روشەن لازىم. مەلزۇمنى شۇنداق ئويلاپ بولغۇچە دەرھال لازىم يۈگۈرۈپ كېلىدىغان. ئۇنىڭ ئۇ لازىمنىڭ لۇزۇمىنى ئۆزىنىڭ باشقىسى ئۈچۈن، يەنى مەلزۇم ئۈچۈن ئىسپاتلاش جەريانىدا دەلىلگە ھاجەت چۈشمەيدىغان. ھىيلە-مىكىرنىڭكى لازىمىغا ئوخشاش تۈلكىنى ۋە باتۇرلۇقنىڭ لازىمىغا ئوخشاش يولۋاسنى دەيدۇ. بۇ لازىم بەيىن، بۇ ۋادىھ، ئوچۇق مەسىلىلەر. وينقسم اللازم البين إلى لازم بين بالمعنى الأعم ولازم بين بالمعنى الأخص. ھەم بۇ لازىم بەيىن ئىككىگە بۆلۈنىدۇ دەيدۇ. تەقسىم تاپىدۇ. لازىم بەيىن ئىككىگە تەقسىم قىلىدۇ. لازىم بەيىن بالمعنى الأعم ولازم بين بالمعنى الأخص دەپ. ئومۇم مەنا بىلەن روشەن بولغان لازىم، خاس مەنا بىلەن باشقىچاراق، ئوڭچاراق مەنا بىلەن بولغان روشەن لازىم. فاللازم البين بالمعنى الأعم هو الذي يظهر اللزوم فيه بجلاء بعد تصور الطرفين الملزوم اللازم، كلزوم قابلية العلم وتعلم الكتابة للإنسان، فإنك متى تصورت الطرفين يجزم عقلك باللزوم بينهما. لازىم بەيىن بالمعنى الأعم دېگەن نېمە دېسە، ئۇ بىر لازىمكى ئاشكار بولىدۇ. ئۇ لازىمدىچۇ؟ لازىم ئاشكار بولىدۇ، لۇزۇمىيەت ئاش لازىمدا بىجالا، ناھايىتى روشەنلىكلا ئاشكار بولىدۇ. ئىككى تەرەپنى شۇنداق، لازىم مەلزۇم شۇنداق تەسەۋۋۇر قىلغاندىكىن، ئارىدا بىر ئالاقە، بىر لۇزۇمىيەتنىڭ بارلىقى مانا مەندە بىلىپ چىقىدۇ. بۇ لازىم بەيىن بالمەنا ئەئەم دەيدۇ. ئەمما ئىككى تەرەپنى ئويلاش بىلەن. خۇددى قابىلىيەتىل ئىلم، ئىلمى قوبۇل قىلىشنىڭكى لازىم ئىكەنلىكى ۋە بىر نەرسە يېزىشنى ئۆگىنىشنىڭكى لازىم ئىكەنلىكىگە ئوخشاش ئىنسان ئۈچۈن. قاچان سەن، فەئىننەكە، چوقۇم سەن، قاچان ئويلىساڭ سەن، ئىككى تەرەپنى، قايسى تەرەپ؟ ئىنسان بىر تەرەپ، تەئەللۇمۇل كىتابە، بۇ بىر تەرەپ. ياكى ئىنسان بىر تەرەپ، قابىلىيەتىل ئىلم، ئۇ يەنە بىر تەرەپ. ئىنسان بىلەن دېمەك، تەئەللۇمۇل كىتابە، مۇشۇ ئىككى تەرەپنى ئويلىساڭ، سېنىڭ ئەقلىڭ مۇشۇ ئىنسان بىلەن تەئەللۇمۇل كىتابە ئارىلىقىسىدا بىر لۇزۇمىيەتنىڭ بار ئىكەنلىكىنى شۇ ئەقلىڭ شەك شۈبھىسىز جەزم قىلالايدۇ دەيدۇ. بۇ لازىم بەيىن بالمەنا ئەل ئەئەم دەيدۇ. بۇنىڭ ئەئەم بولۇشى شۇ ئىككى تەرەپنى ئورتاق نېمىگە تەسەۋۋۇر قىلىشقا موھتاج بولۇپ قالىدۇ. واللازم البين بالمعنى الأخص هو ما كان أكثر وضوحا، بحيث يكفي في التصديق باللزوم فيه تصور الملزوم وحده، كلزوم الشجاعة للأسد والحرارة للنار، فإننا إذا تصورنا معنى الأسد وجدنا الشجاعة لازمة لمعناه، وحكم العقل بالتلازم بينهما، وكذلك النار والحرارة. ئەمدى لازىم بەيىن بالمەنا ئەل ئەخەس. لازىم بەيىن نەچچىگە بۆلۈنگەندە؟ ئىككىگە بۆلۈنگەندە، لازىم بەيىن بالمەنا ئەل ئەئەم، لازىم بەيىن بالمەنا ئەل ئەخەس دەپ. يۇقىرىدىن بۇ لازىم بەيىن بالمەنا ئەل ئەئەمنى دېدۇق. تونۇشتۇردۇق. تۆۋەندە لازىم بەيىن بالمەنا ئەل ئەخەس. بۇ لازىمكى بۇ روشەن. ئەمما لازىم بەيىن بالمەنا ئەل ئەئەم قارىغاندا بەكرەك روشەن بۇ. ئالاھىدىراق، ئوڭچاراق مەنا بىلەن بولغان لازىم. ئۇ، ھۇۋە ما كانە ئەكسەرە ۋۇدۇھەن. ئەنە، ئۇ لازىم بەيىن بالمەنا ئەل ئەخەس دېگەنچۇ بەكرەك روشەنراقتۇر. لازىم بەيىن بالمەنا ئەئەمدىن بەكرەك روشەن. قانداق دېسە، قانداق بەك روشەن دېسە، يېتەرلىك بولىدۇ-دە. ئەقىلنىڭكى ئاشۇ لازىمنىڭ ئۆزىدىكى لۇزۇمىيەتكە جەزم قىلىشىدا، تەستىق قىلىشىدا مەلزۇمنىڭ ئۆزىنى يالغۇز تەسەۋۋۇر قىلىشىڭىز كۇپايە قىلىدۇ-دە. بۇ لازىمنى تەسەۋۋۇر قىلىشقا يەتمەيدۇ. ئانىڭدا لازىم، مەلزۇم تەرەپەينى تەسەۋۋۇر قىلاتتۇق. ئىككىلا تەرەپنى. مەلزۇم ۋە لازىم تەسەۋۋۇر قىلغاندىن كېيىن، ئىككىسىنىڭ ئارىسىدا جالا بىلەن، روشەنلىك بىلەن بىر لۇزۇمىيەت ئاشكارا بولاتتى. مانىڭدىچۇ، مەلزۇمنى ئويلىغاندىن كېيىنلا لازىم، تەبىئىي لازىم كېلىۋېرىدۇ دەيدۇ. ئۇ مەلزۇم، لازىمنى تەسەۋۋۇر قىلىش لازىم ئەمەس دەيدۇ. مەلزۇمنى ئۆزى يالغۇز تەسەۋۋۇر قىلسا، ئارىدىكى لۇزۇمىيەتكىچۇ تەستىق قىلىش كۇپايە دەيدۇ. تەستىق قىلىشقا، مەلزۇمنىڭ ئۆزىنىڭ تەسەۋۋۇرى كۇپايە دەيدۇ. خۇددى شۇجائەتنىڭكى لازىمغا ئوخشاش ئەسەدنى. ھارارەتنىڭكى تەستىقىغا ئوخشاش، ئوتنى. قاچان بىز يولۋاسنىڭ مەنىسىنى ئويلىساقلاملا، شۇجائەتنىڭكى ئۇنىڭ مەنىسىگە لازىم كەلگىنىنى تاپىمىز. شۇجائەت مەلزۇم مانا. نار مەلزۇم. ئۆزرەن، ئەسەد مەلزۇم. نار، ئۇمۇ مەلزۇم. لازىم نېمە؟ ئەسەدنىڭكى، لازىمى، شۇجائەت. نارنىڭچۇ؟ ھارارەت. دېمەك، ئەسەدنى تەسەۋۋۇر قىلساق، شۇجائەت لازىم كېلىدۇ. ئۇ شۇجائەتنى لازىم تەسەۋۋۇر قىلىش لازىم كەلمەيدۇ. ئەسەد دېگەن مەلزۇمنىڭ تەسەۋۋۇرى كۇپايە. نارنى تەسەۋۋۇر قىلساق، نار دېگەن مەلزۇم تەنە. ئۇ ھارارەت دېگەن لازىمنى تەسەۋۋۇر قىلىش كەتمەيدۇ. چۈنكى بۇ لازىم بەيىن بىل مەنا ئەئەمدىن بۇ بەكرەك روشەن بولغاچقا. قاچان بىز ئويلاپ باقساق، بىز تەسەۋۋۇر قىلساق، ئەسەدنىڭ مەنىسىنى تاپىمىز بىز شۇجائەتنى، ئۇ ئەسەدنىڭ مەنىسىگىچۇ لازىم ئىكەنلىكىنى تاپىمىز. ۋە ئەقىلمۇچۇ بۇ لازىم بىلەن مەلزۇم ئارىلىقىدىكى تالازۇمغا دەرھاللا ھۆكۈم چىقىرالايدۇ. شۇنىڭغا ئوخشاش، نار ۋە ھارارەتنىڭ ئارىلىقىدىكى لۇزۇمىيەتمۇ شۇ. ناردىن ئىبارەت مەلزۇمنى شۇنداق ئويلىساق، ھارارەتتىن ئىبارەت بۇ لازىمچۇ دەرھال تەبىئىي لازىم كېلىدۇ. ئۇنى تەسەۋۋۇر قىلىش ھاجەت ئەمەس دەيدۇ. بۇ لازىم بەيىن بىل مەنا ئەل ئەخەس دەيدۇ. خوش. ئەمدى بۇ يەردە سۇرەتۇن تەۋدىھىيەتۇن لىتەقسىمىل لازىم ئىندەل مەناتىقەتى دەيدۇ. مەنتىقىي ئۆلىمانىڭ قارىشىدىكى لازىمنى تەقسىم قىلىش ئۈچۈن بولغان بىراز روشەنلەشتۈرۈش سۈرەتلەر. بىرىنچى، ئەت-تەرىقەتۇل ئۇلە. بىرىنچى يول نېمە؟ لازىم. لازىم پىز زېھنى پەقەت، لازىم پىل خارىجى پەقەت، لازىم پىز زېھنى ۋەل خارىجى. مەسىلەن، لازىم پىز زېھنى پەقەت دېگەن كەلۇزۇمى سۇكۇنىل ھەرىكەتى. سۇكۇننىڭكى لازىملىقىغا ئوخشاش ھەرىكەتنى دېدۇق. فەھۇما مۇتەلازىمانى پەقەت، مۇتەلازىمانى پىز زېھنى پەقەت، مەئە تەناپىھىما، مەئە تەناپىھىما پىل خارىجى. مەسىلەن، بۇ زېھىن لازىمدۇ بۇ. قايسى؟ لازىم پىز زېھنى پەقەت دېگەندە، مەسىلەن، قايسى؟ سۈكۈننىڭ لازىملىقىغا ئوخشاش ھەرىكەتنى. بىر نەرسە تۇرۇپتۇ دېگەنلىكىمىزنى، بۇنىڭ بىر قوزغىلىش دەۋرى بار، دېگەنگە ئوخشاش. مەسىلەن، بۇنى ھامان ھەرىكەت كېلىدىغان بىر ۋاقتى بار دەپ شۇنى تەسەۋۋۇر قىلىمىز-دە، زېھنىدە. مەسىلەن، بىر نەرسە ھەرىكەت كېلىپتۇ، شۇنداق ئېشىپ كېتىپتۇ، شۇنداق كۆرۈڭلەپ بىر يەرگە يېتىپ كېتىپتۇ، نەچچە يىل داۋام قىلىپ سۈرۈپتۇ. بۇندا ئويلايمىزكى، بۇنىڭمۇ پات يېقىندا بىر زاۋاللىق كېلىدىغان كۈنى بار، تۈگىشىدىغان كۈنى بار دېگەنگە ئوخشاش، ئۇنىڭ سۈكۈناتنى دەرھال ئەقلىمىزدە، نېمە قىلىمىز؟ لازىم، سۈكۈنات لازىم كېلىدۇكى، يىقىلىش، ئۇنىڭ بىر يەرگە چۈشۈش دەۋرى لازىم، ئۇ لازىم كېلىدۇ. ئۇنى ئەقلىمىزدە ئويلايمىز. ئەمما خارىجچۇ ياق، خارىجدا ئۇ قەد كۆتۈرۈپ، ئۇنىڭ تېخى داۋاملىشىۋاتقان ۋاقتى ئۇ. خارىجدا تاناپى بار، ئەمما زېھنىدا لازىم كېلىدۇ دەيدۇ. بۇ ئىككىسى مۇتالازىماندۇر زېھنىدا. پەقەت بۇ ئىككىسىنىڭكى خارىجدا زىتمۇ زىت بولۇش بىلەن تاناپى بىلەن تۇرغۇلۇق. زېھنىدا لازىم دەيدۇ. ئىككىنچى لازىم پىل خارىج پەقەت. مەسىلەن، بەيازنىڭكى ئاق دېگەن بىر رەڭنىڭكى لازىم ئوخشاش قانى. بۇ ئىككىلىسىچۇ خارىجدا ھەم لازىم. ئەمەلىيەتكە قاراپ باقساق، ئىككىسى بىر يەرگە كېلىدىكەن. قارا بىلەن ئاقلىق بىر يەرگە كېلەلەيدىكەن. خارىجدا بىر-بىرسىنى لازىم تۇتىدىكەن. ئەمما زېھىنچۇ، زېھىن لازىم كەلمەيدىكى. چوقۇم ئۇ، فلا يمنع وجود ثلج غير أبيض. ئەقلىمىز ئويلاپ باقساق، زېھنىمىزچۇ باشقا ھېلىقى ئاق بولمىغان ھەر خىل قانى ئويلاپ قېلىش، ئۇ قاننىڭ مەۋجۇت بولۇش تەس قالمايدۇ، بىز زېھنىي تەسەۋۋۇراتىمىزدا. ئۇ قارا قاپقارا قار بولۇشى مۇمكىن ياكى باشقا، سېرىق، كۆك، يېشىل قارنىڭ ئەقلەن بۇ قىلىشى مۇمكىن. ئۇ ئۇنىڭدىن زىت كەلمەيدۇ، ئۇنىڭدىن مانا توسالغۇ بولالمايدۇ. شۇڭا خارىجدە دېگىنىمىز شۇ دەيدۇ. رېئاللىق ھاياتتا. لازم في الذهن والخارج، كلزوم الزوجية الأربعة، فإنهما متلازمان ذهنيا وخارجيا. ھەم زېھنى ۋە خارىجىي ئورتاق لازىم تۇتقۇچى لازىم. مەسىلەن، جۈپ دېگەن گەپنىڭ لازىم تۇتقۇچى تۆتنى، بۇ ئىككىسى دەيدۇ. زەۋجىيەت ۋە ئەربائە دېگەن ئىككىسى مۇتالازىماندۇر. بىر-بىرسىنى لازىم تۇتقۇچىدۇر، بىر-بىرسىدىن ئايرىلالمايدىغانلاردۇر بۇلار. ئەقىلدە ھەم شۇنداق ۋە رېئاللىقتا ھەم شۇنداق، خارىجدا دەيدۇ. ثانيا، الطريقة الثانية. ئىككىنچى يول. اللازم بين، اللازم غير بين. لازىم بەيين، لازىم غەير بەيين. بين بالمعنى الأخص، بين بالمعنى الأخص، بين بالمعنى الأعم. بۇ ئىككىگە بۆلۈنگەندە، خۇددى قانداق دېسە، مەسىلەن، بين بالمعنى الأخص دېگەن زەۋجىيەتنىڭكى ئەربائە ئۈچۈن بولغان لازىمغا ئوخشاش. بۇ ئېنىق ئەنە. بين بالمعنى الأعم دېگەن سۆز، مەسىلەن، ئىنساننىڭكى قابىل ئىلمى ۋە سەنئەتۇل كىتابە دېگەندەك بۇ لۇزۇمىيەتلىرىنىڭكى لازىم كەلگەن ئوخشاش دەيدۇ. غەيرى بەييىنچۇ دېسە، لازىم غەيرى بەييىن. بۇ ھۇدۇسنىڭ لازىم تۇتقان ئوخشاش ئالەمنى. ئالەم مەلزۇم. ھادىس لازىم. ئەمما بۇ لازىم بەييىنمۇ؟ ياق، غەيرى بەييىن ئەمەس. بۇنى بۇ تەئەممۇل، نەزەر، پىكىر، دەلىلغا موھتاج بولىدىغان. شۇ ۋەجىدىن غەيرى بەييىن دېيىلدى، دەيدۇ. خوش. مباحث الألفاظ. قال. تۈگىدىمۇ؟ بار.